آج وال موسم خراب تھی گئے شدید اج سارے کول اڈا حاصل والے تے مٹی دا طوفان آ گیا سارے ڈسٹ آ گئی اڈ دے اے چیک کرویں تے پتو کو اگ وی لوگ چیک کرے ساری ڈسٹ ڈسٹ اے طوفان گزرتا پاوے اے سارا مٹی دا طوفان پچھو آندا پاوے چیک کراوے اے چھپر اڈ گئے ہوٹلاں دے تے جنہاں دے سامان وغیرہ اڈ اڈ گئے اے دیکھا اے کو ڈسٹ چیک کرو طوفان دیکھا مکائیاں ڈھہ گئے ڈھے ساریاں اللہ رحم کرے اللہ چیک کیتے ہوئے بندے نے اللہ رحم فرما اللہ سیاں بس سائیں جری آ گئے دھواں دار انداری آئی کھڑی ہے تے ماحول بڑا خراب تھیا کھڑے مٹی دا طوفان آیا کھڑے چیک کرو روڈ تے دیکھو ایندی پکی تے انداری بہت شدید آ گئی ہے اسا کھڑ گئے ہیں راہ دے وچ حالات کانی گھر ونجن دے پبلک شادی کرو آواز موسم وال خراب تھی کیا آج بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم کیا حال ہے ٹھیک ٹھاک ہے طبیعت صحت ٹھیک ہے میں تو نے براس رہ کے تھے کہ اپنا یوٹیوب چینل ہے ایسے موسم پہ آتی پہلے تو پیارا بڑا کھڑا ٹھنڈی ٹھنڈی ہوا ہے ہوں آ گیا دھاری موسم شدید خراب دیا کھڑے اتو کھڑ بڑا کھڑے ہوئے بارش تھی پلان کے اللہ سیا بس رحم فرما اگے ٹھیک نقصان تھا بجٹاں دے مکائیاں پیتیاں پہن ہوں دیکھو مکائیاں دا موسم ہے بالکل مکائیاں تیار کھڑی اللہ سیا رحم فرما ہوئے میرے منہ دے سارے مٹی کپڑے دے مٹی ہوئے ڈٹھے ہوئے اساں کے براواں گزر شیئر کر کے ویڈیو بنا دے حالت کہیں تو بولا نہیں ہوتا سارے کو کیونکہ منہ دے اتنے ہاری آدھی پہ نا اگر کہیں جاتے ساری ویڈیو تو لائک سبسکرائب دے نال گھٹی دا نشان کھڑا ہو سی ضرور دبے دو تاکہ میری یاد نویں آون والی ویڈیو سوارے تک بہ آسانی پہنچتی رہے ٹھیک ہے اج ویڈیو سکیپ نہیں کرتے ویڈیو دا سائڈ کم ہی آتی ہے کیونکہ اندھاری آئی کھڑی ہے کافی لوگوں نے مکائیاں تیار تھیں کھڑی ہیں مکائیاں ڈھاون دا بہو خطرہ ہے کہ عوام شودی سیلاب کی نو ڈاڑی متاثر تھی پئی ہے اگے سیلاب نے بہو یہ ہوٹل والا تا ہوٹل سنبھلنا پے تاکہ اڑ نہ ونجے کپڑا ٹھیک ہے کیویں جا جا اندھاری کیویں مٹی دا طوفان آ گیا مٹی دا طوفان اندھاری ہے بہت زیادہ اج دی وال ویڈیو انجوائے کرو کہ اج اندھاری آ گئی سارے کول سارے حاصل والے شہر ہے ٹھیک ہے تے میرے منہ تے سارے نہیں مٹی ہوئے متا کوئی پاؤڈر لے کڑا یا منہ دھوتے ہوئے کوشش کرنی ہے تو میں اے سارے دے منہ تے ہی مٹی ہوئے بیا کا کا کیویں موسم اے جتے وے اے بندے دے منہ تے اے ساری مٹی ہوئے متا کتری ہاتھ دریا دے کنڈو ہے دریا ایو میں سارا ماشاءاللہ سوکھا ہے پہلے تو خطرہ ڈاٹا آئے کہ دریا دا پہ دریا دا پہ لوگوں نے بڑے کوڑ مارے ڈرا جی تنے بھائی تھی کہ اسے کہا کیا نہیں تھی اچھا ہونڈے وہ سب کو فرینڈ اجازت آج دی ویڈیو تھے اینڈ کرنے
ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਤੁਹਾਨੂੰ ਅਗਰ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੈ ਤਾਂ ਸਾਡੇ ਚੈਨਲ ਨੂੰ ਜਲਦੀ ਜਲਦੀ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਗਿਨੋ, ਨਾਲ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੈਲ ਆਈਕਨ ਖੜਾ ਹੋ ਸੀ ਉਹ ਵਧਾ ਗਿਨੋ, ਤਾਂ ਕਿ ਮੇਰੀ ਯਾਰ ਨਵੀਂ ਆਉਣ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਆਸਾਨੀ ਪੁੱਜਦੀ ਰਹੇ। ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਇੱਥੇ ਐਂਡ ਕਰਨੇ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।